السلام علیکم، وش اتکے سید لبزانکی کاروان یوٹیوب چینل ءِ تہا۔ مروچی من شمارا سرپد کناں کہ اے وڑیں پوسٹر شما چے پیم جوڑ کت کنتاں۔ ویڈیو ءَ اسٹارٹ کنگا چہ ساری ءَ من شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، آ سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکن، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما اسٹارٹ کناں وتی ویڈیو ءَ۔ سجین ءَ چہ پیسرا شما رویتاں وتی گوگل کروم ءِ تہا، چیا کہ شمارا وتی پوسٹر ءِ بیک گراؤنڈ ریموو کنگی ءِ۔ آئی ءِ ریموو کنگ ءِ واستہ ادا لکھتاں برزے جاگہ ءَ remove.bg لکھگی، REMOVE، remove.bg۔ اے چیزا لکھگا چہ رند شما سرچ کنتی۔ سرچ کنگا چہ رند شمے دیما اے ڈولے یک پیجے کئیت۔ انچو کہ ادا سرچنگا چہ رند پیجے کئیت۔ ادا اے ڈولے پیجے کئیت۔ ادا اپلوڈ امیج لکھتا، اپلوڈ امیج ءِ سرا ما کلک کناں۔ نی مارا وارتے وتی گیلری ءِ تہا۔ گیلری ءِ تہا روگا چہ رند ما براؤزنگ ءِ توکا روے، چیا کہ مارا عکس ءِ فولڈر، ہما فولڈر عکس ایر کتا ایتا، ہما فولڈر سلیکٹ کنگی۔ انچو کہ ما ادا رواں سئے نشان ءِ سرا، و ادا چہ امیج ءِ توکا۔ نی ادا چہ ما میسنجر ءِ توکا وتی عکس ایر کتا بیتگے، فیس بک ءِ توکا، فیس بک ءِ توکا کلک کو، ادا چہ گندگے کہ شاہجان داؤدی ءِ عکس اشے۔ ایشی سرا ما کلک کناں، دگہ ہچ بھی کنگ ءِ ضرورت نہ کپیت، وت ایشی بیک گراؤنڈ ءَ دیر کنتے۔ انچو کہ شما گندگے کہ ایشی بیک گراؤنڈ دیر اتک۔ اوریجنل فوٹو ہم شمارا پیش دارنا، اے اوریجنل ایں، ایشی بیک گراؤنڈ دیری کتا۔ نی ایشی ءَ چہ رند شمارا چے کنگی، اے پوسٹر یعنی کہ فوٹو شمارا ڈاؤن لوڈ کنگی۔ ادا جالا ڈاؤن لوڈ ءِ آپشن داتا، ادا چہ ڈاؤن لوڈ ءِ سرا کلک کو، ادا چہ ڈاؤن لوڈ کو۔ ایشی ءَ چہ رند شمارا کنگی یک بیک گراؤنڈ ڈاؤن لوڈ۔ ادا برزا شما گوگل ءَ پچ کنتا۔ گوگل ءَ پچ کنگا چہ رند گوگل ءِ تہا لکھتا بیک گراؤنڈ HD۔ ادا لکھتا شما بیک گراؤنڈ وال پیپر۔ بیک گراؤنڈ وال پیپر لکھگا چہ رند شما سرچ کنیتی، ادا امیج ءِ سرا کلک کنیتا، سجی بیک گراؤنڈ شمے دیما ظاہر کاینتی۔ ہرچ بیک گراؤنڈ کہ شمارا دوست بیتی، ہما بیک گراؤنڈ شما سلیکٹ بکنیتا۔ انچو کہ ما جالترا رواں او ما اے بیک گراؤنڈ سلیکٹ کناں۔ انچو کہ اے بیک گراؤنڈ ءِ سرا سلیکٹ کنگا چہ رند ایشی ءَ ما ڈاؤن لوڈ کناں۔ ڈاؤن لوڈ کنگا چہ رند نی مارا کار کنگی اردو ڈیزائنر ءِ توکا۔ اردو ڈیزائنر ءَ وہدے کہ پچ کنیتا، پچ کنگا چہ رند کمو سرچنگ کنتے۔ سرچنگ کنگا چہ رند ما شمارا سرپد کناں کہ شمارا چے کنگی۔ وہدے کہ اردو ڈیزائنر پچ بیتے، شمے دیما اے ڈولے پیجے کئیتے۔ ادا لکھتا نیو ڈیزائن، نیو ڈیزائن ءِ سرا کلک کنیتا و ادا چہ شما وتی سائز ءَ سلیکٹ کنیتا۔ انچو کہ جالا ما رواں، ادا لکھتا لیٹر پیج، لیٹر پیج ءَ ما سلیکٹ کناں، یعنی کہ لیٹر پیج ءِ تہا مارا کور جوڑ کنگی۔ ما ادا چہ گیلری ءِ تہا رواں۔ سجیناں چہ پیسرا ما وتی کور ءَ کاراں۔ کور کہ ما ڈاؤن لوڈ کتا۔ ڈاؤن لوڈ ءِ توکا رواں۔ ادا بیک گراؤنڈ ءَ کاراں۔ بیک گراؤنڈ ءِ سرا کلک کو، بیک گراؤنڈ ءَ شری ءِ سرا ادا ایر کناں تاکہ مئے پوسٹر ءِ سرا پورے بیک گراؤنڈ بیایتے۔ شما گندگا کہ ادا ما بیک گراؤنڈ شری ءِ سرا ایر کو۔ نی ایشی ءَ چہ رند ما بیک گراؤنڈ ءَ کناں بلر۔ بلر کنگ ءِ واستہ ادا فلٹر ءِ سرا کلک کناں او جالترا چو کمو تریناں، ادا بلر لکھتا، بلر ءِ سرا ما کلک کناں۔ نی ایشی ءَ کمو گیش کناں، شما گندگا کہ اے بیت بلر۔ بلر بیگا چہ رند ما ایشی ءَ ڈیسلیکٹ، جالترا شما گندگا ادا لکھتا ڈیسلیکٹ، ما ہمشی ءِ سرا کلک کناں، پدا ایڈ نیو ءِ سرا کلک کناں۔ نی پدا مارا کارگی یک فریمے، یعنی کہ شما دیستا اکثر پوسٹران ءِ کنارے ءَ فریمے بنتا و برزا ہما چینل ءِ توکا یا پروڈکشن ءِ نام ءِ ہر چیزے شما نبشتہ کت کنتا۔ و انچیں فریمے ما جوڑ کناں، ڈیسلیکٹ ءِ سرا کلک کناں، پدا ایڈ نیو، پدا گیلری۔ گیلری ءِ تہا روگا چہ رند شما گندگا ما اے عکس ساری ءَ چہ ڈاؤن لوڈ کتا، شمارا ہرچ رنگ ءِ فریمے جوڑ کنگی ہما رنگ ءِ عکسے ڈاؤن لوڈ بکنیت۔ ما انچو کہ اے عکس ءِ سرا کلک کناں، کلک کنگا چہ رند ما ایشی ءَ کمو کسان کناں و اے عکس ءَ زیراں ادا ایر کناں۔ شری ءِ سرا عکس ءَ ایر کناں تاکہ مئے فریم وشیں رنگی ءَ ظاہر بیت۔ وہدے کہ اے عکس ءَ ما ایر کناں، آئی ءَ چہ رند شمارا دیمترا سرپد کناں کہ شمارا چے کنگی ایں۔ اے فریم ایں، فریم ءِ جوڑ کنگ ءِ واستہ شما ایشی ادا ایر کو۔ نی ایشی ءَ کنے تا ڈپلیکیٹ، ادا چہ جالا گندگا تا ڈپلیکیٹ لکھتا، ڈپلیکیٹ ءِ سرا کلک کنے تا، اے دو بینت، یکے ما جالا ایر کناں۔ انچو کہ ما اے جالا ہم ایر کو، نی پدا ڈپلیکیٹ کناں، نی پدا ایشی ءِ سرا کلک کناں، پدا ڈپلیکیٹ کتوں، نی پدا ما ایشی ءَ زیراں اے کنارے آناں ایر کناں۔ شری ءِ سرا شما اشیا ایر کنتاں، گڑا شمئے عکس یک وشیں دروشمی ءَ ظاہر کئیت، کور یعنی کہ وشیں رنگی ءَ ظاہر کئیت۔ شما گندگا کہ ما اے کرا ہم ایر کتوں۔ نی ایشی ءَ چہ رند شمارا چے کنگی؟ پدا یک رندے ڈپلیکیٹ کنگی۔ پدا یک رندے ڈپلیکیٹ کنگی ہمے فریم۔ ڈپلیکیٹ کنگا چہ رند شما اے کرا ایری بکنتا۔ او ایشی ہم برزتر کناں تاکہ ایشی وشی ءِ سرا ظاہر بیت۔ اے سیٹنگ ءَ شما وت بکنتا۔ او اے بالکل آسان اے، بس کمو سیٹنگ لوٹیت۔ ما ایشی کمو کستر کناں۔ اے برز والے ءَ زیرا کمو مستر کناں۔ شما گندگا مئے کرا اے کور جوڑ بیت۔ نی ما کارا شاہجان داؤدی ءِ عکسا۔ عکس ءِ کارگ ءِ واسطہ پدا ایڈ نیو ءِ سرا کلک کناں، پدا گیلری ءِ تہا رواں۔ ہما کہ عکس ما ڈاؤن لوڈ کتگ ات، آ عکس اشے، بے بیک گراؤنڈ والا۔ عکس ءِ سرا ما کلک کو، اے عکس ما یارتو ادا۔ عکس ما ایر کتو۔ شما گندگا کہ عکس برزئے بلے فریم جالا پیداکے، انچو کہ فریم برزئے عکس پیداکے۔ ایشی واسطہ شمارا چے کنگی؟ برزا گندگا سئے نشان، ہمشی ءِ سرا کلک کنگی۔ او ادا گندگا ساری ءَ یک نشانے ہستے، سجیناں چہ پیسرا ہمشی ءِ سرا کلک کنتا، اے عکس شمئے کرا گار بیت۔ نی سجیناں چہ آخرا یکے ہستے، ہمشی ءِ سرا کلک کنتا، او اے فریم ءِ پشتا شو۔ شما گندگا کہ عکس پہلا فریم ءِ برزا، نی فریم ءِ پشتی نیمگا شو۔ نی ایشی ءَ چہ رند شمارا چے کنگی؟ شمارا اگاں اے سنگل سوتے، ایشی ءِ واسطہ شما شاعر ءِ عکسا ہم جت کنتا، شاعر ءِ عکسا چے پیم جت کنتا۔ ادا ما ایڈ نیو ءِ سرا کلک کناں۔ ایڈ نیو ءِ سرا کلک کنگا چہ رند پدا ما رواں گیلری ءِ تہا۔ گیلری ءِ تہا روگا چہ رند ما جالترا رواں، ما چاراں عکسے منی کرا بیتے، ما ہما عکسا زیراں ادا جوڑ کناں۔ انچو کہ ما اے عکس ءِ سرا کلک کناں، کلک کنگا چہ رند شما گندگا اے عکس مئے کرا ادا یاتک۔ نی اے عکس کسانیں ٹکرے مارا زیرگی، یعنی کہ اچکے ٹکرے زیرگی، مارا شاعر ءِ نام نبشتہ کنگی۔ نی ادا چہ چے کنگی شمارا؟ شما روتاں، ادا لکھتا اریزر۔ اریزر ءِ سرا وہدے کہ کلک کنتا، شمئے کرا اے عکس کئیتے۔ نی ادا لکھتا سافٹ، یعنی کہ ڈم۔ سافٹ ءِ سرا کلک کنتا، ایشی ءَ سلیکٹ کنتا۔ ایشی ءَ سلیکٹ کنگا چہ رند اے عکس ءَ زیرتا، ادا چہ کٹ کنتا۔ نی جالے نیمگ ءَ سجے دراہیں ءَ کٹ کنتا۔ نی ایشی ءَ سلیکٹ کنتا۔ اے عکس مئے کرا اے دروشم ءَ اتک، آ پشت والا عکس ءَ ما زیریں، ادا چہ ڈیلیٹ کنیں۔ ڈیلیٹ کنگا چہ رند اے عکس ءَ زیریں ما ادا شری ءِ سرا ایر کنیں۔ شما گندگا کہ اے عکس مئے کرا ادا ایر بیت۔ نی ایشی ءَ چہ رند شمارا چے کنگی؟ شاعر ءِ نام نبشتہ کنگی او گشندہ ءِ نام نبشتہ کنگی او وتی سجے ایڈیٹنگ کنگی۔ ڈسلیکٹ ءِ سرا ما کلک کنانی۔ کلک کنگا چہ رند ادا ما ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کناں۔ ما ادا لکھاں گشندہ ءِ نام ءَ شاہجان داؤدی۔ شاہجان داؤدی وہدے کہ لکھگا رند ما کلک کناں فونٹ ءِ سرا۔ فونٹ ءِ سرا کلک کنگا چہ رند ما ایشی ءِ فونٹ ءَ زیریں چینج کنیں۔ ادا گندگا کہ اے مارا دوست بیگ ءَ، ہمشی ءِ سرا ما کلک کناں، نی ایشی ءَ مستر کناں تاکہ مئے پوسٹر وشیں رنگی ءَ ظاہر بیت۔ اے ما لکھتوں، ایشی ءَ چہ رند ما ایشی ءَ زیراں رنگ ءَ چینج کناں۔ رنگ ءِ چینج کنگ ءِ واسطہ شما ادا کلر ءِ سرا ہم کلک کت کنتا۔ ادا ایشی ءِ کنارے ءَ دگہ یک آپشنے ہستے، ہمشی ءِ سرا بھی کلک کت کنتا۔ اگاں کلر ءِ سرا کلک کنتا، یکے رنگ شمارا دست کپیت، انچو کہ ہرچ رنگے شما دست کلک کنتا۔ او اگاں ایشی ءِ سرا کلک کنتا، اے جو نام نبشتہ کتا، اے دو رنگ ءِ تہا بیت۔ انچو ما کلک ہی کناں، شمارا سرپد کناں۔ اے رنگا بیت، ہرچ رنگے شما لوٹتا، ہما رنگا اے نام ایر بیت۔ ما ادا چہ دو رنگ ءِ تہا کنانی۔ ما کلک کناں یک تیزیں رنگے اور نی ادا چہ کلوز ہی کناں۔ کلوز کنگا چہ رند شمارا کنگی ایشی ءِ، یعنی کہ کنارے آنا شمارا وائٹ، یعنی کہ اسپیتے نشانی دئیگی ہے نا، آؤٹ لائن دئیگی ہے۔ ادا لکھتا اسٹروک، اسٹروک ءِ سرا کلک کنتا۔ او ادا کلر ءَ اشی ءَ اسپیت کنتا۔ کلر ءَ اسپیت کنگا چہ رند شما گندگئے کہ اے نام بالکل واضح طور پر مئے کرا ظاہر ہے۔ نی اشی ءَ کمو کسان کنیں۔ نی ہمے نام ءَ زیریں ما کاپی کنیں۔ کاپی کنگ ءِ واسطہ پدا ڈپلیکیٹ ءِ سرا کلک کنیں۔ کلک کنگا چہ رند ڈپلیکیٹ وا مئے کرا بیت۔ نی ما پدا رویں ایڈٹ ءِ تہا، یعنی کہ شاہجان داؤدی ءِ نام یک رندے نبشتہ، نی مارا انگلش ءِ تہا نبشتہ کنگی۔ ادا ایڈٹ ءِ سرا ما کلک کناں۔ کلک کنگا چہ رند ما اشی ءَ زیراں، نی انگریزی ءِ تہا لکھاں۔ شاہجان شاہجان داؤدی۔ شاہجان داؤدی وہدے کہ لکھگا چہ رند add to paper, add to paper کنگا چہ رند ما اشی ءِ فونٹ ءَ چینج کنیں، فونٹ ءِ سرا کلک کناں و اے فونٹ گندگا کہ ادا سجے مزنیں اسپیلنگ ءَ لکھتگا، ہمشی ءِ سرا ما کلک کناں۔ نی اشی ءَ زیراں ما کمو چو دراج کناں تاکہ اے یکے لین ءِ تہا بیئیت۔ پدا اشی ءَ زیراں کسان کناں۔ پدا اشی ءِ جند ءَ ٹیکسٹ یعنی کہ نبشتانک ءِ جند ءَ زیراں کسان کناں۔ کسان کنگا چہ رند من زیراں ہمے جو شاہجان داؤدی بلوچی ءِ تہا نبشتہ ہمشی ءَ جالا ایر کناں۔ پدا اے لفظانا دیر دیر کنگ ءِ واسطہ ادا گندگا کہ ورڈ ٹو اسپیس لکھتا، ہمشی ءِ سرا کلک کنتا، ایشی ءَ کمو زیادہ کنتا، گڑا اے لفظ کمو دیر دیر بینت۔ انچو شما گندگا کہ اے لفظ دیر دیر بئیگا۔ نی ما اشی ادا ایر کنیں۔ نی ہرچ نام شاعرے، شاعر ءِ نام ءَ شما نبشتہ بکنتا۔ انچو کہ ما ادا لکھاں شاعر، شاعر لکھگا چہ رند ہرچ نام شاعرے کہ شما نبشتہ بکنے شاعر ءِ نام ءَ۔ شرے، اے چیزا لکھگا رند پدا اشی فونٹ ءَ چینج بکنتا۔ ادا چہ ما اشی ءَ اے فونٹ ءِ سرا کلک کناں۔ کلک کنگا چہ رند ما اشی ءَ زیراں کمو کستر کناں۔ ایشی ءَ ما ادا ایر کناں۔ ایر کنگا چہ رند ما اشی ءَ زیراں وائٹ، اسپیتی آؤٹ لائن جناں تاکہ وشیں رنگی ءَ ظاہر بیئیت۔ شما گندگا کہ شاعر ءِ نام ہم ما لکھے، نی پدا ایڈ ٹو سلیکٹ ءِ سرا کلک کناں، ایڈ نیو، پدا گیلری ءِ تہا رواں، نی وتی جند ءِ لوگو ءَ جناں، یعنی کہ شمئے ہرچ لوگوے شما ہمائی ءَ جت کنتا۔ میسنجر، ما لوگو ادا سلیکٹ کتوں، لوگو ادا ایر کتوں، ادا جتوں۔ نی اشی ءَ چہ رند شمارا چے کنگی اے؟ پدا ایڈ، ڈی سلیکٹ ءِ توکا روگی اے۔ او ٹیکسٹ ءِ جاگہ لکھگی اے وتی چینل ءِ نام، اٹس سید لبزانکی کاروان۔ اے چیزا لکھگا رند ایڈ ٹو پیپر، نی اشی ءَ کمو مستر کناں، او ادا چہ کمو کسانی کناں، او لفظانا کمو دیر دیر کناں۔ نی اشی ءَ زیراں برزا جناں۔ شما گندگا کہ اے برزا ما لگینتو۔ نی البم ءِ نام چی اے؟ البم ءِ نام ءَ پدا ٹیکسٹ ءِ تہا رویتاں، ادا لکھتاں، یعنی کہ ما ادا لکھاں عشق ءِ سفر۔ عشق ءِ سفر لکھگا چہ رند ایڈ ٹو پیپر او ادا چہ فونٹ ءَ چینج کناں۔ فونٹ ءَ کاراں ما اے والا عشق ءِ سفر، او اشی ءَ زیراں کمو مستر کناں، او ادا ایری کناں، او اشی ءِ رنگ ءَ چینج کناں ما ادا چہ۔ رنگ ءَ شما ہرچی دات کنیتاں ادا چہ۔ او ما اے رنگ ءَ ایر کناں، او ادا چہ ما زیراں سیاہی کناں، او پدا ادا چہ ما زیراں کٹی کناں۔ ادا گندگا کہ شیڈو لکھتا، شیڈو ءِ سرا کلک کنتا۔ او ادا چہ رنگا ما زیراں اسپیتی کناں۔ شما گندگا کہ مئے کرا بالکل پوسٹر تیار بیت۔ او اشی ءِ نی پشتی نیمگ ءِ پوسٹر ءَ شما چے پیم بنینتا؟ اگاں اے سنگل سوتے گڑا شما ہمے نمونہ پوسٹر ءَ جوڑ کنتا۔ اگاں شما لوٹے کہ البم ءِ پورے پوسٹر ءَ بہ بنینتا، گڑا آئی ءِ واسطہ شمارا چے کنگی اے، من دیمتر ءِ ویڈیو شمارا سرپد کناں۔ امید کناں کہ شما اے ویڈیو ءَ چہ چیزے سکتاں۔ او اگاں شمارا اے ویڈیو دوست بیتا، لائک بکنے، شیئر بکنے، سبسکرائب بکنے او گیشتریں ویڈیوانی واسطہ گھنٹی ءِ نشان ءِ سرا لازم کلک بکنے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ اللہ ءِ میار۔